نودعهم، وعز النفس نوديعهم بصراحة. يعني زملائنا امضوا معنا فترات فيها الحلو وفيها المر، لكن عاشر من تعاشر لا بد من الفراق. اليوم راح نودع زميلنا رئيس رقبة حسن الشهري وزميلنا وكيل رقيب غنم الله الزهراني. نتمنى لهم ان شاء الله حياة سعيدة قادمة، حياة ان شاء الله للافضل، ونتمنى لهم التوفيق ان شاء الله. هذه بعض الهدايا حسن. قسم المدفعية والتمويل والاتصالات. وصالح ابكر، صالح ابكر اصر انه الله يجزاكم خير. وهذه حسن، انا قلت لك تعال شوف. خالي دقيقة يا خالي، سمعنا سمع. وهذه من زملاء قسم الهوك. حسن شيل الخلخل. هذه لي يا خالي. اذا وصلت السيارة خذها. قسم الهوك. فواز وسعيد و... هذه هدية خاصة حسن. الله يجزاكم خير جميعا، واسمحوا لي بكلمه، معلش اخركم شوي. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى اله وصحبه وسلم. حقيقة وقفنا هذا الموقف، والكلمات ربما تخون الانسان في هذا الموقف، ولكن الحمد لله على كل حال. هذه حال الدنيا، الانسان يعيش مع اخوانه وزملائه، ولا بد من هذه اللحظة الا ان تكون الاخرى اللي نسال الله سبحانه وتعالى ان يختم لنا واياكم الدنيا بخير. امين يا رب. عموما اشكر جميع زملائنا في الصيانة الفرعية، ضباط، افراد ومدنيين. صراحة عشنا معهم يعني فترة ذهبية من حياتنا والله. فنسال الله سبحانه وتعالى، واشكر ايضا اخويانا في السرية 48 اللي شرفونا واحرجونا صراحة بكرمهم المعهود. نسال الله سبحانه وتعالى ان يجمعنا جميعا في جنات النعيم، هذا اللي نقوله. ونطلب منكم السماح جميعا ان زلنا على احد ولا اخطينا، والدنيا هذه ما تخلى يعني من الخطا ومن، فان كان حصل شيء بيحونا وحللونا، ونسال الله سبحانه وتعالى سامحك الله في الدنيا واخره. لكن لا تنسانا وانت نازل. اقعد ساعة عشان QC. ابو عبد الرحمن لا تنسانا وانت نازل. ان شاء الله. طيب والله يعطيكم العافية جميعا، والله يكثر خير. بيض وجيه. تفضل يا غرم الله عبد العزيز. اتمنى لك ان شاء الله التوفيق. الله يعطيكم الصحة والعافية ان شاء الله. تعال يا محمد، خليك هنا حالك. تعال يا محمد. صور يا محمد. لا نبغى نعطيه هلا يجي هنا على يشيل. ايوه نبغى يشيل. الله يعطيكم العافية. اي واحد من سنتين يا اخي الجوال معك. جزاك الله خير. عرفت له يا اخي. هذه برضه منك. والله نفس القسم. ابو سامة ابو سامة صالح. جرب ابو احمد. تعال ابو احمد ورنا وجهك خلينا نصور. فيه ها الله يعافيك. جيتك جيتك. لا زي اللي سوى عند الرئيس علي عبد الله، بس بدون صوره. يا اخوان ما في يعني كلمة طويلة، تمنيت اكون يعني خطيب في الوقت هذا، كان بخطب فيكم الى الفجر واضيعكم من العشاء ومن، لكن ما اقول لك كلمتين. اتمنى من الله العلي القدير ان يعطيكم الصحة والعافية جميع، واشكركم. يعني ما في كلام كثير والله، لا اعرف اقول خطابات ولا اعرف اقول، والشيخ جابر هنا يضحك. ما يحتاج. لكن الله يعطيكم الصحة والعافية. شكرا للجميع، شكرا لمن حضر. الله وبارك الله فيكم جميعا، واعذرونا اذا كان منا قصور او اخطينا على احد، والله يعطيكم الصحة والعافية. تستاهلون جميع. انا مسامحك يا ابو النصر. ايوه اهم شيء انت.